دوستو، اڄ میں ٻہوں خوش ہاں۔ کیڑھی وجہ توں خوش ہاں؟ ایں وجہ کنوں خوش ہاں، میں ویندا پیاں خانیوال، ویلھا منڈے دے علاقے دے وچ۔ اتھاں ساݙے رشتے دار ٻیٹھن، انہاں دے قریب دے رہݨ والا ہے۔ نہیں ڄلسوں، اگر رابطہ نمبر ہویا نا، تاں ولا انشاءاللہ ویلھے منڈے کوں وی ملسوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندا میں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ میں وی تہاݙی دعاواں نال ٹھیک ہاں۔ میں ہاں تہاݙا بھائی دوست محمد زبیر، تہاݙے دے یوٹیوب چینل زبیر RYK۔ اے چیک کر گھنو تساں، ساری کݨک کپیندی پئی ہے۔ ماشاءاللہ سویلے دے لڳے ہن تے ہݨ ادھی کپیج ڳئی ہے۔ تے اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو تے اڄ دی ویڈیو شروع کریندے ہیں مزیدار۔ دے ہیں جیں ٹائم ولا امسے پی ولا اوݙے خانیوال ڄلسوں، تہاکوں رستے دا ماحول وی ݙکھائی ݙیسوں۔ تے ویڈیو کوں اینڈ تک ݙیکھݨا ہے۔ اے بھرا وی تیار تھئے پن۔ اے ساݙا اے شکیل ہوݨی دا ہے۔ سارا سامان وچ پا رکھے تے 3، 3:30 وڄے کنے اساں نکل ویسوں اتھوں۔ پر اساݙی سواری آ ڳئی ہے، تہاکوں آکھیا ہم جو اساں خانیوال ونڄݨا ہے، چیک کر گھنو۔ اساݙی سواری آ ڳئی ہے تے ڄلدے ہیں ہݨ، ہوں دے اتے ٻہندے ہیں تے ولا ٹردے ہیں سفر والے پاسے۔ آندے پئے ہیں سفر دی طرف۔ ہݨ زہر پیر پہنچ چکے ہیں، چیک کر سڳدے ہو۔ سورج غروب تھی چکے۔ چوک چیک کرو۔ اے کیڑھا چوک ہے؟ چوک غلام فرید۔ چوک غلام فرید۔ ہݨ خان بیلہ پہنچ چکے ہیں، چیک کر سڳدے ہو۔ اساں اتھاں کھڑے سے، اے پی وی دے وچ گیس بھریندا پئے، ولا اساں ڄلسوں۔ حالی تاں تقریباً ڈھیر سارا سفر رہندا پئے۔ اساں پہنچ چکے ہیں اپݨے رشتہ داراں دے گھر۔ پہلے اڄ تک میں اتنا سفر نہیں کیتا جتنا اڄ کیتے۔ اساں 5 وڄے دے نکتوں، 5، 6، 7، 8، 9، 10، 11، 11:30 وڄے آ تے پڄے سے۔ اے 7، 7.5 گھنٹے دا اساں سفر کیتے تے پہلے اتنا اساں سفر کائنا سے کیتا۔ تاں اگر اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو۔